هل ڀاء، لڳي ته ڪوٽ موٽ چونڪ جو وڏيرو ٿو لڳي، صفا پري بيٺو آ. او ادا گهڙيء وارا، او ادا، ادا هيڏي ته اچ هڪڙو منٽ، هيڏي ته اچ، الله جي صدقي بابا قلندر جي. او ادا، ادا هڪڙو منٽ ڪم ٿي ادا، هڪڙو منٽ هيڏي آ. بابا ٻانهون ٿو ٻڌائين، الله جي صدقي. ادا سلام عليڪم. وعليڪم السلام. ادا دراصل ڳالهه هي آهي ادا الله ٿو ڏسي مان پينڱ فقير نه آهيان نه منهنجا وڏا ڪو پنندا هيا دراصل ڳالهه هي آهي پرچو آ منهنجي زال اسپتال ۾ پئي آ دوائن جا پئسا ڪونهن ڪي مان دوائي وٺان خدا جي واسطي جا تون پاڻ دوا وٺي ڏي نه ايترو کليا پيا آهن تون پاڻ دوا وٺي ڏي دا. ائين ڪري هيڏي آ هيڏي. هاڻي ڳالهه ڪر ڇا آهي؟ ادا دراصل ڳالهه اها آهي. ها. اسپتال ۾ منهنجي زال بيمار آ. ها. هفتو ڏيڍ ٿيندس نانگ ڏنگ هنيس. ها ڳالهه کي جلدي ڪر جلدي ڪر. صفا سيريس آ ڊاڪٽرن چيو ته جلدي دوا وٺي آ نه ته تنهنجي زال مري ويندي هي پرچو ساڻ آ الله جي صدقي جيڪو ٿي سگهئي پنهنجي ٻچن جي صدقي بابا ڏي. معاف ڪر. ڇا؟ معاف ڪر. معاف ڪر. ايڏو پنڌ ڪرائي معاف ڪر. اتي جو دفعو مان کي معاف ڪري. اري ڳالهه ته ٻڌاء. مان هتي ويٺو هوم تون مان کي او هتي سڏ ڪري وري خيرات ڏي هڪڙو منٽ هيڏي آ. مان چيو ڇا ڪم اٿس. اڙي هي ڪوٽ ڪو چورايو اٿئي. ڪوٽ توکي چوري جو لڳي ٿو. نه نه اهو لڳي ٿو وڏو اسٽيٽ رائر ٿو. مان چيو الائي ڪو ڇا ڪو ڪم ڪار به اس ۾ هوندس الائي ڇا. وري هتي پرچو ڪڍي ويهي رهيو آهان. هل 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 معاف ڪر. اڙي ڳالهه منهنجي ٻڌ. منهنجي زال صفا سخت بيمار آ. بابا معاف ڪر. ڇڏيو ته اندر ساڙيو هئي. مان چيو وٺي اهڙيون چماٽون ڏيان. هتو سڏ وڳ ڀڄايو اٿئي ڪاٿو ڀڻيان. مان ويٺو آهيان پنهنجي موبائل ۾ اهو ڳالهايان پيو ڪم هيو. برابر رنڊايئي. ۽ اندر مان تنهنجو ساڙيو آ. نه. دل جي چئي مٺي مان لڙي ڇڏيائين. اڙي اتو ڪونهي.